Bonsoir, chers élèves, j'espère que vous allez bien. Cette vidéo-là, on va parler sur la proposition relative. Qu'est-ce que la proposition relative? C'est déjà, vous avez vu la vidéo que j'ai de type de proposition sur ma chaîne. Alors, vous aurez une petite idée sur cette leçon. غادي يكون عندكم واحد الفكره. المهم شنو هي لا بروبوزيسيون ريلاتيف. راه ديجا انا يعني هضرت عليها في واحد الفيديو واحد اخر في لي تيب دو بروبوزيسيون في الانواع ديال لي بروبوزيسيون. D'accord, donc on va commencer tout directement. Donc j'ai déjà fait cette vidéo là, mais j'ai fait des petites erreurs. Alors j'ai décidé de la refaire une autre fois. D'accord. Ici la proposition relative, on va expliquer ce petit texte. Comme d'habitude, c'est un dialogue ici. On a deux personnages, Graille et Justin. Graille, allons monsieur. Allons monsieur. Justin, oui Graille. Graille, pourriez-vous venir à Cambry? قال له Graille, يعني نهضر معاه في التليفون. Justin قال له oui. Graille, pourriez-vous venir à Cambry? واش تقدر تجي Cambry؟ شكون هو Graille؟ c'est l'agent de police و Justin c'est l'inspecteur، هو المفتش. قال له واش تقدر تجي لكومبري؟ Justin, que s'est-il passé؟ قال له شنو وقع؟ Graille, on a trouvé une autre personne morte. Oui, Graille, on a trouvé une autre personne morte. قال له لقينا واحد شخص آخر ميت. Alors, le meurtre a eu lieu vers 8h30. قالوا الموت يعني وقع في الساعة ديال 8:30 ديال العشية. La victime est un jeune homme. ضحية هو واحد الشاب d'une quarantaine d'années، يعني في السنين ديال الأربعينيات، dont le visage est très pâle، اللي كان الوجه ديالو شاحب جدا يعني صفر. Justin, où exactement؟ قال له فين بالضبط؟ Graille, juste près du cimetière. قال له بالضبط حدا المقبرة. Où nous avons découvert le cadavre de la vieille femme. قال له بالضبط حدا المقبرة فين لقينا وفين اكتشفنا الجثة ديال ديك المرأة الشيبانية la semaine dernière، السيمانة اللي فاتت. Justin, nous avons des témoins. قال له واش كاين شي شهود؟ Graille, oui. قال له une vieille dame qui promenait son chien près de la scène du crime. قال له واحد المرأة الشيبانية اللي كتنزه بالكلب ديالها حدا المسرح الجريمة. mais il n'a pas pu، ولكن ما قدرتش faire le portrait du suspect، ما قدرتش تعطينا الوصف الفيزيائي ديال القاتل. le suspect هو le meurtrier نيت، هو le criminel، le malfaiteur، عنده بزاف ديال synonymes. il a juste aperçu une silhouette assez fine. قال له راه يلا قدرت تشوف غير واحد الخيال ديالو. Justin, bon voilà. قال له ايوا مزيان. encore un second mystère. عاوتاني وقع حاجه اخرى غريبه كنا devons démêler، اللي خصنا حنا نستكشفوها ونعريوها. démêler يعني نعرفوا الخبايا ديالها. il faut que nous démasquions، خصنا نزولوا الماسك ديال الكريمينال، يعني démasquions خصنا نفضحوا هذا المجرم. الكريمينال هو لو سسبينيت. Graille, est-ce que la victime est mariée؟ قال له Graille واش الضحية مزوج؟ حيت هنا لا فيكتيم هي الضحية، وماغي راه غادي تكون فيها على حسب لا فيكتيم، ولكن ماشي كنقصدو الضحية راه ذكر ولا انثى. لا فيكتيم الضحية كتقال الذكر والانثى. يعني واخا انايا شكون اللي مات يعني غادي نعرفو من بعد شكون مات، مي في سي الفريد بطبيعة الحال، لكن الضحية كنقولوا الضحية الانثى والذكر. alors هنا Graille, oui monsieur il a une femme، عنده مراته qui s'appelle Fernande، اللي سميتها Fernande. Justin, l'avez-vous questionné؟ واش سولتيها؟ Graille, oui. قال له elle est en ce moment en état de choc. قال له راه دابا في اللحظة هذه راها مصدومة. Justin, ok. continuez l'enquête. قال له كمل البحث. faites-moi part d'éventuelles nouvelles. قال له شاركني في يعني أي خبر جديد أعطي لي الخبر عليه. j'arrive dans une demi
قالو غادي نوصل عندك من دابا نص ساعة. غراي اوكي واخا. جو فو تياندري او كورون، غادي نخليك معايا في الخط، يعني غادي اي حاجه وقعت غنعلمك بها. او ريفوار انسبكتور، الى اللقاء يا انسبكتور، يعني يا مفتش. دونك حيتاش هذا مفتش ديال البوليس. دونك جوستون ا توت الوغ اجون غراي، قالو بلاتي يعني تنتلاقاو اجون غراي. دونك هادي هي لا التكست اللي عندنا هنايا. السؤال الاول كي لو جونغ دو سو دوكيمون، هاد لو دوكيمون شنو هو لو جونغ ديالو؟ كاين عندنا 4 جونغ، كاين تياتر مسرح، كاين ان ريسي قصه، داكوغ، ان بويم قصيده، وكاين نيساي. دابا تقراوها في السانكيام اني ان شاء الله ملي تنجحوا ان شاء الله بسلامه الله. الوغ سي ان ديالوغ، وهذا حوار، سي ان ديالوغ. complète qui parle complète اسميم qui parle c'est Graille agent police. à qui شكون اللي كيهضر؟ سي غراي agent police. à qui à Justin l'inspecteur اللي كيهضر مع جوستان اللي هو المفتش. de quoi d'un crime، على ايش؟ d'un crime، على واحد الجريمه. complète le tableau suivant. donc on va compléter ce petit tableau. pour décrire باش نوصف on a utilisé les propositions suivantes. باش نوصف خدمنا هاد لي propositions. dont le visage est très pâle. dont le visage est très pâle. donc نقراو من الاول الجمله. La victime est un jeune homme qui d'une quarantaine d'années dont le visage est très pâle. هاد دون هادي اش كتعوض؟ pour décrire qui؟ شكون كتوصف شكون؟ pour décrire la victime كتوصف ليا la victime يعني الضحية. où nous avons découvert le cadavre. alors حاجه اخرى خصني نعلمكم بها، هادو لي بروبوزيسيون ريلاتيف اون جينيرال سي لو رول ديالهم شنو هو؟ لو رول ديالهم هما انهم كيعطيوني واحد المعلومات اضافيه على واحد الاسم من قبل، على واحد لونتيسيدون اللي قبل منهم. فهمتوا؟ يعني شنو اللي قبل من هذا دون لو فيزاج؟ شكون هو اللي عنده وجهه شاحب؟ الضحيه اللي هو ان جون هوم اللي عنده 40 عام. داكوغ. دونك عطاتني واحد المعلومه اضافيه على هاد لو جون هوم. فهمتوا؟ دونك ملي كنبغي نزيد نوصف اش كنخدم، سواء ان ادجيكتيف سواء كنخدم ان كومبليمون دو نو، اما جادجيكتيف هي الصفه، ان كومبليمون دو نو يعني مكمل الاسم، او ان بروبوزيسيون ريلاتيف. داكوغ. ملي كنبغي نزيد نوصف شي شخص او شيء، او المهم اسم كيكون قبل منه، قبل من لا بروبوزيسيون، هذاك الاسم كنسميوه لونتيسيدون. داكوغ. دونك هنايا هاد لا فراز هادي il remplace la victime، يعني ماشي remplace ولكن كتوصف لي لا فيكتيم، كتعطيني اضافات اخرى. كذلك عندنا لا دوزيام فراز où nous le cimetière راني شتا هنا juste près du cimetière où nous avons découvert le cadavre de la vieille femme la semaine dernière. دونك cimetière هو اللي توصف، هذا هو لو نون اللي توصف. شنو هي لا بروبوزيسيون ريلاتيف اللي ضفناها للسيميتير باش وصفناه؟ هذيك المقبره و nous avons découvert فيها اكتشفوا واحد المراه ميته، يعني عطينا واحد المعلومه اضافيه ديك المقبره باش يزيد يعرف الانسبكتور جوستان بالضبط اش من مقبره، لان ما كايناش غير مقبره وحده في ديك البلاصه، كاينين بزاف. مي هو باش يعرف بالضبط اش من مقبره قال له هذيك المقبره اللي لقينا فيها هذيك السيده ميته السيمانه اللي فاتت. داكوغ. alors où nous avons découvert le cadavre de la femme, de la vieille femme. La troisième phrase que nous avons démêlé الاكتشفنا. donc que nous avons démêlé فين هي تلفت لي هيا que nous avons démêlé c'est un هنايا bon voilà encore un second mystère que nous avons démêlé. قالوا ها واحد الميستير واحد اخر اللي خصنا عشان نعرفوا شنو هو. دونك سي ان سكون ميستير، دونك هو اللي عطينا عليه معلومه اخرى اللي خصنا نزيدو نبحثوا فيها. et à la fin une femme qui s'appelle Fernande. une femme qui s'appelle donc هاد لا فام هادي عطينا عليها معلومات اخرى اضافيه اللي هي
qui s'appelle Fernande. L'ismita Fernande. D'accord. Donc, on a un tableau. 4. Entoure dans le texte, les pronoms relatifs simples qui introduisent les propositions. شنو هما بعدا لي بروبوزيسيون ريلاتيف شنو هي؟ كيكون عندك واحد الجمله وكيكون قبل منها ان برونون ريلاتيف، هذه هي البروبوزيسيون ريلاتيف. كتكون عندك جمله قبل منها مباشره واحد البرونون ريلاتيف. لي برونون ريلاتيف اللي خصكم تعرفوهم اللي هما سامبل، اللي كتقراو نتوما في هذا العام كتقراو غير لي برونون ريلاتيف سامبل. كاين عندنا 4 فقط، غير 4. عندنا ou avec accent, dont, que et qui. وكل واحد في هاد البرونون عنده واحد الدور. دونك اون فوا تشوفوا شي جمله مسبوقه بهادو، دونك سي هذيك لا فراز اللي كتجي سي اون سيبوردوني ريلاتيف. اكسبسيون، كاينه واحد ليكسبسيون باش ديروها بالكم، لانني اللي كنت شرحتها في لي تيب دو بروبوزيسيون. بالنسبه الكو فيها جوج انواع، سواء كتكون عندكم كو كتمعني بريبوزيسيون يعني كتمعني برونون ريلاتيف، ولا كاينه كو ديال كومبليتيف. شنو الفرق بيناتهم؟ كنت هضرت لكم على كو سواء كيكون ان برونون ريلاتيف ولا كيكون اون كونجونكسيون كومبليتيف. كومبليتيف. دونك كيفاش غنفرقهم باش تعرفوا واش برونون ريلاتيف ولا كومبليتيف؟ دونك شنو كديروا؟ كتشوفوا كو اللي كتلقاوها كتشوفوا مباشره قبل منها هذيك اللي كتوصف ليا شكون كتوصف، واش اسم؟ الا كانت كتوصف اسم قبل منها دونك سي ان برونون ريلاتيف، ولا فيرب الا كان اللي قبل منها كتوصفوا راه فيرب دونك سي كومبليتيف. هذا هو الفرق. يعني واش كتعطي ديك كو والجمله اللي معاها واش كتعطيني معلومه اضافيه على واحد الاسم دونك هذيك سي سوبوردوني ريلاتيف، ولا كتعطيني معلومات اضافيه على واحد الفيرب دونك هذيك الساعه كتكون كومبليتيف. الاسم شنو هو الاسم؟ شنو هو لو نون دائما كيكون قبل منه ان ارتيكل un déterminant. Le nom en général qui compte قبل منه un déterminant, soit article défini, indéfini, partitif, adjectif possessif, démonstratif, المهم les déterminants en général. D'accord. Donc مازال ان شاء الله فيديوهات اخرين نزيد نشرح لكم لا غرامير شنو هو لي ديتيرمينون شنو هما لي نون داكشي كله ان شاء الله باذنه. الوغ المهم هنا غير باش تفهموا هذا الدرس هذا فقط. اذا حنايا غادي نسطرو على لي بروبوزيسيون ريلاتيف ولو غندورو على البرونون اونتور لو برونون ريلاتيف كي انترودوي شاك فراز. دونك هذا البرونون ريلاتيف الاولاني سي دون، هذه لا بروبوزيسيون ريلاتيف. دائما البرونون كيجي موراه مباشره ديك البروبوزيسيون ريلاتيف، هذاك الشيء اللي كيكون قبل منه الجمله اللي قبل من ديك البرونون كنسميوها لا برينسيبال، لا فراز برينسيبال. داكوغ. والاسم اللي كيوصف اللي كتوصفوا ليه هاد لا بروبوزيسيون ريلاتيف كنسميوه لونتيسيدون، اللي كتعطيني معلومات اضافيه عليه كنسميوه ان انتيسيدون. انا جيسبر انكم تكونوا كتفهموا اش كنقول. juste près de cimetière où nous avons donc pronom relatif الثاني هو هذا où nous avons découvert le cadavre d'une femme de la vieille femme la semaine dernière. هذه كلها حتى التالي حتى كتلقاو نقطه كنسميوها بروبوزيسيون ريلاتيف. علاش؟ حيت كتجي مور برونون ريلاتيف. هاد الجمله اللي قبل كنسميوها برينسيبال، لا فراز برينسيبال. والاسم اللي كيتوصف ليا بحال دابا انا الاسم اللي عندي كيتوصف هو سيميتير، دونك هذا سي ان انتيسيدون. دائما كيكون اسم الا كان المهم الاسم باش كنعرف انا النو ولا ماشي انو كيكون قبل منه ان ديتيرمينون. قلت لكم لي ديتيرمينون غادي نشرح لكم في فيديو واحد اخر ان شاء الله. الوغ الجمله الثالثه كو وي هي المهم هي كي هنا عندنا حتى كو. Un second mystère que nous avons démêlé. Que c'est un pronom relatif. Nous avons démêlé donc هذه هي la proposition relative واللي قبل منها proposition principale. Le nom هو un second mystère. D'accord. La dernière qui. Pronom relatif هو qui. Subordonnée relative هي هذه ولا phrase principale هي هذه.
il a une femme. Donc oui monsieur il a une femme. Principal phrase principale هي هذه. والاسم اللي توصف هو une femme. قلت لكم دائما الاسم كيكون قبل منه indéterminant. Alors j'espère انكم تكونوا فهمتوا. On va compléter. 5. Classe-les dans le tableau suivant. شكون هو الضمير اللي البرونو relatif اللي كيعوض لي le sujet. C'est qui? D'accord. Le pronom relatif qui remplace un complément circonstanciel de lieu. Le makan, c'est où? Le pronom relatif qui remplace un COD, c'est que. Et le pronom relatif qui remplace un complément de nom ou un complément d'objet indirect, c'est dans. D'accord. Donc, أنا فاش كنت أنا خربقت شويش. Alors, دائما دون باش تعرفوها كتعوض لواحد الاسم اللي كيكون قبل منه دو. دون كتعني اون بارتي دو كيلكو شوز، واحد الطريف من واحد الحاجه. داكوغ كيكون قبل من ديك الاسم دو. بحال دابا هنايا دون كارونتين داني. دونك هذه التعويضات باياش بدون. دون لو فيزاج تري بال. ايوا المهم complété par antécédent CCL, un pronom relatif, sujet COI, COD. La proposition subordonnée relative est introduite par دائما أي جملة subordonnée relative كتكون introduite يعني مسبوقة بواحد البرونون relatif. هذاك البرونون relatif كيعوض لي un sujet que il remplace un COD. dont il remplace un complément de nom ou COI. d'accord. donc شوفوا دون دائما الاسم اللي كيعوضوا لنا هذا البرونون هذا. حيت شنو هو البرونون؟ البرونون هو ضمير كيعوض لو نون. برونون كيعوض لي ان نون. هذاك لو نون الا كان قبل منه واحد دو دونك اللي كيتعوض تمايا بالمعنى راه كيكون كنديروا دون نديروا هذا. ولا إلا كان عندك un complément d'objet indirect ou il remplace un CCL. donc il complète un nom appelé. شنو هاد البروبوزيسيون relative شنو هو لو رول ديالها؟ شنو هو الدور ديالها؟ هي انها كتكمل ليا واحد الاسم اللي كنسميوه antécédent اللي شرحت لكم قبيله. il apporte des informations كتعطيني معلومات اضافيه sur ce nom en le caractérisant. كتعطيني معلومات اضافيه وهي كتعطي مميزات اضافيه لديك الاسم. c'est-à-dire en lui donnant une caractéristique précise كتعطينا واحد الميزه محدده كونفوري ان ادجكتيف كاليفيكاتيف. بحال الدور اللي كيلعبوا لادجكتيف كاليفيكاتيف شنو هو الدور ديالو؟ الصفه شنو هي الدور ديالها؟ هي انها كتعطيني واحد الصفه للموصوف ديالها. كتعطيني واحد المعلومه اضافيه لديك الموصوف. ونفس الشيء حتى البروبوزيسيون ريلاتيف هذا هو الدور اللي كتلعبوا. وكذلك كتساعدنا اننا ما نديروش التكرار في الجمله. alors هنا je m'entraîne. déjà خدمتها. cet homme qui était seul dans la nuit passait comme un loup entre les blocs. السؤال هو سطر souligne dans les phrases suivantes la proposition relative. غادي نسطروا على la proposition relative وغندوروا على le pronom ديالو. البرونون هو سي كي. la proposition relative هي اللي كتجي من موراه كلها حتى الثالثه النقطه الاخرانيه. il avait un visage dont le sourire était orgueilleux et naïf. dont هو البرونون relatif اللي موراها كلها subordonnée relative. vous vous rappelez de cette femme dont la mort était énigmatique. dont هو البرونون هذه la phrase اللي موراها هو subordonnée relative. كذلك هنا dont واللي موراها هو subordonnée relative. alors فين هي la principale هي هذه هي اللي كتكون قبل الضمير. la principale هي هذه هنا كذلك هي هذه. فين هو لونتيسيدون؟ دونك لا فراز برينسيبال هي هذه كلها. وما قالوش نسطر عليها انا غير كنشرح لكم. لونتيسيدون هو داك الاسم اللي كنوصفوه اللي كنعطيو معلومات اكثر عليه بهاد لا بروبوزيسيون ريلاتيف. بحال دابا سيت اوم كي ايتي سول. دونك لونتيسيدون هو هاد سيت اوم. il avait un visage dans le sourire. un visage هو le nom. donc هذا هو l'antécédent.
هو لو نون اللي عطينا عليه الوصف. vous vous rappelez de cette femme dont la mort donc cette femme هي لو نون اللي كنهضروا عليها هنايا. دونك هذا هو l'antécédent. Le détective ne découvrit rien à propos de l'arme dont la provenance demeura mystérieuse. donc كذلك نفس الشيء de l'arme donc هذا هو le nom. donc هذاك هو l'antécédent. relie les deux propositions par le nom relatif simple qui convient. donc حنا غادي نربطوا ما بين هاد جوج جمل بالpronom relatif qui convient. la victime donc لاحظوا معايا la victime هنايا هو السوجي. d'accord. alors باش غنعوضوا بكي. la victime qui était horriblement assassinée était absorbée par le brouillard. lors de l'interrogatoire mené l'inspecteur. donc شنو اللي غيتوصفنا de l'interrogatoire. donc شوفوا لهذا الاسم هذا باش مسبوق بدو. en général هذوك اللي كيكونوا مسبوقين بدو كنعوضوهم بدون. dont mené l'inspecteur leur monsieur كونو داك التخربق الاخر اللي مره. le commissaire Maigret هو اللي اللي مكلف بالبحث. le commissaire Maigret qui mène l'enquête finira par trouver la solution de l'énigme. اللي كان هو قايم بالبحث سلا انه لقى الحل اللغز ديال المشكل. هذا قلت لكم انا هذا الفيديو ديال هذا الدرس هذا كنت ديجا خدمته مي كنت درت فيه قلت لكم دي بيتيت فوت لانني داكشي علاش غنعاودو. ايوا المهم نخدم معكم جوج صفاحي دقه واحده. عندنا لينونسي وعندنا لا سيتياسيون. لينونسي هي الهضره اللي كتقال ولا سيتياسيون شكون قال ولما قال ديك الهضره. بحال دابا هنا نو كونفرونطون ا اون افير كي تري كومبليكي. غادي نواجهوا واحد المشكله اللي معقده بزاف. دونك شكون اللي كيهضر هنا؟ l'inspecteur Justin avoua كيعترف que son enquête ان البحث ديالو est très compliqué. ان l'enquête ديالو يعني راها معقده شويه. الوغ شي دونك هنايا عطيت شكون اللي كيهضر معاه من كيهضر وشنو قالها شنو قال. بحال دابا هنايا سيتوم وهذا السؤال راه كيتحط في الجهه ويكون على يقين اولو عليه حتى في الفروض. donc c'est l'homme qui a une balafre sur la joue droite qui a attaqué la vieille dame. ديك الراجل اللي عنده واحد لا بالافر هي لا سيكاتريس هي سيكاتريس اللي عنده واحد سيكاتريس على حنكو اليمين كي اتاكي لا فيي فام هو اللي هجم على ديك المراه الشيبانيه. دونك شكون اللي كيهضر؟ وهذا كاين شي واحد كيعطينا واحد الوصف على شي على المجرم. دونك شكون هو اللي كيعطي الوصف على المجرم؟ غيكون ما الا هو شاهد كيشهد على واحد المجرم. c'est un témoin oculaire qui donne un témoin qui donne. donc انا خصني ندير ديك كي حيتاش اصلا حنا كنخدموا دا proposition relative qui donne des informations sur le suspect au commissariat اللي كيعطينا معلومات sur le suspect على المجرم في الكوميساريا. alors situation 3 au commissariat un témoin fait le portrait d'un suspect. في الكوميساريا واحد الشاهد كان كيدير واحد البورتري يعني كيوصف لنا المجرم. يقول شنو يقول؟ c'est un jeune homme alors non oui mais c'est un jeune homme qui a des yeux liendo qui a ايوا شفت عكس السيرو واش يكتب qui a des yeux gris et de longs cheveux. تقدروا ديروا الوصف اللي يعجبكم نتوما. la forêt où ils sont allés plein de dangereux reptiles. الغابة اللي مشاو ليها عامرة بالزواحف الخطيرة. لي ريبتيل هما الزواحف بحال لي سيربون المهم لا فيبير وداك التخربيق الاخر ديال لي ريبتيل. الوغ شوفوا بحال دابا مثلا ما تفهموش شي كلمه دائما الديكسيونير يكون حداكم. حاولوا انكم تعلموا تبحثوا من الافضل يعني الديكسيونير اللي كنصحكم بهم. عندكم لاغوس بوتي روبير يساعدوا بزاف وتعلموا تبحثوا. un garçon annonce donc شي واحد كيهضر مع شي حد اخر. دونك انا درت هنا un garçon annonce à la mère واحد الطفل كيعلن للام ديالو
à la mère de 3 enfants. واحد الأم، لا، واحد الطفل كيعلم من واحد الأم de 3 qui a 3 enfants. اللي عندها une mère de 3 enfants، زعما اللي عندها 3 ديال الوليدات. que ces derniers أن هادو وليداتها بثلاثة sont allés à la forêt tout seul، أنهم مشاو للغابة بوحديتهم. ما خصنيش نكتب 3 بلو chiffre، نكتب هكا. 3 enfants, un garçon annonce à la mère de 3 enfants que ces derniers sont allés à la forêt tout seuls. Je m'évalue. Caractériser les personnes type de ta nouvelle en utilisant des propositions relatives. Le détective, la victime, le criminel, le témoin. Le détective comme هو المخبر. Caractérise les personnages type de ta nouvelle en utilisant des propositions relatives. Donc حنا غنوصفوا هذا الديتكتيف وغنزيدو نعطيو عليه معلومات. غنخليكم هاد التمرين تصايبوه نتوما، صيفطوا لي في الكومونتير، وديك الساعه الا بغيتو نصيفطكم واحد بيتيت فيديو اللي غنصايبها معكم، نصايب معكم هاد je m'évalue. J'espère que vous avez bien compris cette leçon, et c'est une leçon qui est un peu compliquée, mais très très compliquée, c'est pas un peu. Et il faut être très attention parce qu'on trouve mal bzaf, mais pour bien comprendre cette leçon, il faut réviser aussi les types de propositions. Là, je vois les types de propositions اللي كنت déjà خدمت معاكم من قبل. Et j'espère à vous le bien, et à bientôt. Rejoins-moi dans ma deuxième chaîne. Je vais vous laisser son lien. Alors à bientôt et au revoir.